سلام كمي تعلو كبرات تختاتلت صورة ميديا علتو زيناتات قدم بشكل تحيزلكم مزيلكم بس أقاد أمي كسام موداتا سابسكرايب لايك اندقبركم كتكتاتولو بخبري عدم بفلاي جمهور كتبلو لايك مباراي ترسعو سنة مكتتال زور عمان لوم سوني بناي سالساي مدرخ آزيو حيال وددر قتل وعيلو أو وددر بيج أماليا كالأي درجة حزات وحينكم البرهان كعوة الله استقمتت سالسيت مدرخكن آزيا كبالن حدقن ينكويني عريبا سلستيوم إرفيون تقلادمتي مالت ناتنايل تسفاتين حينكم البرهان شامبيون أفريقيا مرحو قدوسن كا قدايتي أمس زم وددر زكاد أما آزيو كبير حدقا هوينوم شامبيون أفريقيا مرحو قدوس عدلاي قبران لومون لك عاب عمتو بسنك حدقا مسكن بعل سيبكوز أمسلو تقدادم توددر كأطلايك علن دحر حدقا شامبيون أفريقيا مرحو قدوس ناب هوسبيتال أمرحو ناي إكسري مرمراتات أم مقبار كمزلو كانتو أحبير الله حفشات أبتاب نايزي سلسة إرفين تقدادم تزور أولو وددرن كونتات تقدادم تنان حيزلكم متزلخو سالساي مدرك زور عمان بقوت أطرا إرفا لكع ساعات شوعاتن حامشن نقويو 291 كيلومتر نمشفان تبكيسوم أب نايت مال مدب كم سقل سخاء اتي أب كالأي مدرك كالأي درجة حيزو زنقسة حينكم البرهان بيج أمالا كمنت ألالو زغ المدرك أب كدمي كم زنبره قمتو زحت نيروم مخنياتو إزا مدرك أب سأزبال قول كتكو عز دحر موعال أمود أتاكل كيلومتر مأكلا كبدزلو عقب بمديابات تسازم نيرا بزون سلسيوم إرفان تقلادمتي بفلايك أحينكم البرهان كدوم قولا تزبيت نيروم مرها قدوس أبناي كزي درجة مبل 14 كوين بمئتاو ناتنقل تسفاتينون مبل 11 درجة من بارو درجة أملي من بحياش عدل ونيروم بحفشا إذا مدرغ نخلومتم أما أكلع عقب زد معتقد آدمتي تربح بمبارا قانتاتات بفوليا أدهو بكيرنا لأتين وددر كبقاسن قلت آدمتي مدقعتك كايدم كهدمون حدي نيرو بفلايتهم أبعقب شكر تقدمتي أقدمون بمهدام أمود أتان معوات فتنكايدو اتتمالي بمدقعتي قدام يزوات نايلوتو انترماش تقدمايون حادة كابتن زدقو تقدمتي نيرو عباي كجلا أبكلا أقداميتات أبكل تاخد فنجألا ترعا تاني حاجن أمود أولدر تتأرنفا نوتهم حادمهم زوعلو لعلا عسرت أمهدان أتوت بخمسة زبزحق عزو تزازمو نمزازمي 10 كيلومتر أتوت قانتاتات أبز غزي بلوس بوتان محزن تقدادمتن مدلاون أب حيال كلس أتوا بخمسة أمزازم 5 كيلومتر تبزحام عباي كجلا نتوم هادموم زنبور تقدادم تخدقبت 4 كلتن كاليتات راي تاريفوان يرو أب كلتا كجلا تمقيلا خاء أب حدا مسكلا مقد بزحت እቶም የማናይ መስመር ሒዞም ዝሓለፉ ተቀዳደምቲ ብዘይ ዝኾነ ጸገም ተገይሮም ሰለስተ ኤርትራውያን ተቀዳደምቲ ሄኖክ ሙሉ ብርሃን ናትናኤል ተስፋጽዮን ሻምፒዮን አፍሪቃ መርሃ ቅዱስ አደምያት ዝርከቦም ዝበዝሑ ናይ ዩኤኢ ተቀዳደምቲ ሴፕኩስ ዝመርሐኦም ናይ ቪስማ ተቀዳደምትን ካልኦት ኣዝዮም ሓያላት ተቀዳደምትን ዝሓዘት ድልድል ትጉጅለ ግን ጸገማይ ሸነኽ ናይቲ መስቀላ መገዲ ሒዛ ዓንከል ክትጥወ ተበገሰት ኣብዚ እዋን ከዓ ኣብ ግምት ማንም ተዓሳብን ተቀዳዳማይን ዘይነበረ ከቢድ ሓደጋ ኣጋጠመ ሄኖክ ሙሉ ብርሃን ናትናኤል ተስፋጽዮን ሻምፒዮን አፍሪቃ መርሃ ቅዱስን ከዓ ምስቶም ዝወደቁ ልዕሊ 10 ተቀዳደምቲ ኮይኖም መሬት ሓዞም ዝበዝሑ ተቀዳደምቲ ቀልጢፎም ብምትንሳኤም ንዝገደፈቶም ጉጅለ ንምርካብ ተሓንዲዶም ሄኖክ ሙሉ ብርሃን ቀልጢፉ ተሲኡ ናትናኤል ተስፋጽዮን ዋላኳ መጠናዊ ምልሕጻጽ እንደጋጠሞ ኣብ ጎኒ ሄኖክ ሙሉ ብርሃን ቆይሞ ሻምፒዮን አፍሪቃ 2025 መርሃ ቅዱስ ግን ብሰንኪ ተዘጋጠመ ክብድ ዝበለ ሓደጋ ውድድር ክቅጽል ኣይከኣለን መርሃውን ስወደቐ ገለ ተቀዳደምትን ጎኒ ጮመዮም ብሰንኪ ማህረምቱ ከዓ በቀጥታ ናብ ሆስፒታል ከም ዝወሰድ ተገይሩ ብሉጽ ተቀዳዳማይ ናይ ቪዝማሊ ዝኾነ ሴፕኩስ ዝርከቦም 5 ተቀዳደምትን ምስ መርሃ ቅዱስ ብምዃን ናብ ሆስፒታል ኣምርሖም እዮም ሄኖክ ሙሉ ብርሃን ናትናኤል ተስፋጽዮን ኩነታት መርሃዊ ድሕር ምርግጋጽ ውድድሮም ኣብ ምቕጻልዮም ኣትዮም ዋላኳ እቲ ሓደጋ እንተጋጠሞም ካብ መስበርትን ውድድር ምቁራጽን ስለ ዝድሓኑ ንዕኦምን ንጋንታታቶምን መጠናዊ እፎይታ ነይሩ ካብ ድሕሪት ተበጊሶም ከርክቦ ዝኽእሉ ናይ ዓወት ዕድል ስለ ዘይነበሮም ግን ንዝተረፈ ጉዕዞኦም ብሓባር ኮይኖም ብህድኣት እዮም ዛዚሞም ተመራሪሖም ከዓ መበል 47-48 ደረጃ ሒዞም ዛዚሞም ናይ ዓወት ዕድል እኳ ኣብ ቅድሚኦም እንተነበረ ብሰንኪ ዘጋጠሞም ሓደጋ ከሲሮም እዮም
ይኹን እምበር ንህሉ ብቕዓቶም ናብ ድሕሪት ካብ ዝመልስ መስበርትን ካልእ ፀገማትን ግን ነፃ ምዃኖም ዝሕኩስ ነገር እዩ። ሻምፒዮን ኣፍሪቃ 2025 መርሃዊ ቅዱስ ብመሰረት ሓበሬታ ጋንትኡ ክሳብ ዝሰዓት እዚ ኣብ ሆስፒታል ሕክምና መርመራታት ይካየደሉ ኣሎ። ካብ ከቢድ መስበርትን ማዕበስትን ነፃ ኮይኑ ኣብ ቀረባ ግዜ ናብ ብሽክሌትኡ ክምለስ ከኣን ምንየሉ። ሻምፒዮን ኣፍሪቃ መርሃዊ ቅዱስ ዓሚ ልክዕ ኣብ ዝወርሑ እውን ኣብ ፈረንሳ ከቢድ ሓደጋ ኣጋጢሞ ነይሩ እዩ። ይኹን እምበር ካብቲ ሓደጋ ሙሉእ ብሙሉእ ድሕሪ ምሕዋዩ ንጋንትኡ ዓንዲ ሕቆ ኣብ ምዃንን ሻምፒዮን ኣፍሪቃ 2025 ብምዕዋት ናይ UCI ነጥቢ ከግዝማኒ ተራእዩ። ሕጂ እውን ካብቲ ዘጋጠሞ ሓደጋ ኣብ ቀረባ ግዜ ናብ ውድድር ተመሊሱ ብዓወት ክደምቕ ንምንየሎ። ሃገራዊት ጋንታ ኤርትራ ግን ኣብቲ ዝቕፅል ሰሙን ዝፍልም ዙር ሩዋንዳ ክትከስሮ ከም ትኽእል ልዑል ተኽእሎ ኣሎ። ኩነታት ናትናኤል ተስፋፅዮንን ሄኖክ ሙሉብርሃን ግን ውድድሮም ስለ ዝቐፀሉ ዘሰክፍ ኩነታት የብሎምን። ዙር ዖማን ጽባሕ ሰሉስ እውን ብናይ ራብዓይ መድረክ ውድድር ቀፂሉ ክውዕል እዩ። በዚ ኣጋጣሚ ንናትናኤል ተስፋፅዮንን ሄኖክ ሙሉብርሃን ዓወት ዘለዎ ሰላማዊ ውድድር ንምንየሎም። ክቡራት ተኸታተልተይ ናይ ሎም መደብና ነዚ ይመስል። ብዘቕረብኩልኩም ትሕዝቶ ዓጊብኩም ክትኮኑ ተስፋ ይገብር። እዛ ቻነል ንምዕባያ ግን ሳብስክራይብን ላይክን ክትገብሩለይ ደጊመ መሕፀነኩም። ኣብ ዝቕፅል መደባት ብሰላም ይራኽበና። ሰሰናዮም።